علیکم، میں سعدیہ خان۔ اڄ تہاݙے نال جیڑھا فیس پیک شیئر کرݨ دی پئی ہاں، او ہے چہرے دی وائٹننگ واسطے تے داغ دھبے، کیل مہاسیاں واسطے۔ ایندے استعمال نال تہاݙا چہرہ نہ صرف صاف تھیسی بلکہ گلو وی کریسی۔ اے ہک فیس واش ہے۔ ایندے وچ جیڑھے چیزاں استعمال تھیندن، او ہن گلاب دی پتیاں۔ گلاب دی پتیاں کوں گھن کے دھپ تے پہلے خشک کر گھنو، اوں توں بعد اوکوں ہتھاں نال پیس گھنو، جتنا تساں اوکوں بریک کر سڳدے ہو۔ ہر گھر اچ بیسݨ موجود ہوندے، تساں ہک باؤل بیسݨ دا گھن گھنو، او فیس واش جیڑھا تساں ڈیلی استعمال کریندے وے، او گھن گھنو تے سادہ پاݨی۔ انہاں چار چیزاں کوں تساں استعمال کرو۔ انہاں دا طریقہ کار اے ہے کہ ہک چمچ تساں پھلاں دی پتیاں دا گھنو تے ہک چمچ تساں، 1.5 چمچ تساں بیسݨ گھن گھنو، 2 چمچ فیس واش گھنو تے 2 چمچ پاݨی دا۔ انہاں کوں اچھی طرح مکس کر کے پھینٹ گھنو۔ اوں توں بعد ایکوں تساں ڈیلی اپݨے فیس تے اپلائی کرو۔ ایندا رزلٹ تہاکوں ہک ہفتے دے وچ مل ویسی۔ ایندے نال داغ دھبے، کیل مہاسے، چھائیاں ختم تھی ویسن۔ تے ݙوجھا، جیڑھے بچے بچیاں چہرے تے مکس کریماں استعمال کر چکے ہن تے انہاں دے فیس تے ریڈ کلر دے داغ پے ڳئے ہن، او وی ایندے نال جلد صاف تھی ویسن۔ ایندے نال ہی ساکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔